ونسمحوا على ما يغلو ذافو. نشكروا كل اجدود الجزائري تكمل تاكرا ولايس. نشكر les étrangers اللي دي برا يعطيهم الصحة في الشعب. كنشكر دير كاس الله يبارك، دير كاس الله يبارك. حسين قلاط خمنا malgré الحبس تزدو عيون ودود باش راك تيني لكيني أنكمنا منو غير الزات ولا الشغالية بخير على ما نويد الاستقلال، على ما نخلط بويكان العسكر بإذن الله. يعطيكم الصحة، بارك الله فيك. خويا نبيل، صحيح. ان شاء الله، ان شاء الله.